Salam, salam. كيفاش راكم؟ ان شاء الله تكونوا كامل بخير. Bonsoir mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire un gâteau à la semoule et au sirop, un gâteau algérien. Donc اليوم نديرو وصفة بسبوسة سهلة بحبة بيض اقتصادية وبنينة وخفيفة، ما تجيش عالية وتجي فريمون هايلة. دونك واش نسحقو حبة بيض، نص كاس زيت، نص كاس حليب، ونسحقوا نص كاس نواه كوكو. بون نواه كوكو عندكم ديروه، ما عندكمش ما ديروش، اختياري باش يعطي البنه. زاز تاع مبشور ليمونه، ولي غونديل هادوك نقطعوهم ونديروهم داخل زوج كيسان ما بكاس سكر، هادوك الشربات تاعنا. ونسحقوا نسحقوا زوج كيسان، بليتو سمحوا لي كاس ونصف، كاس ونصف تاع سميد موين، دونك دقيق متوسط. ونزيدو مغرفه فارينه. هذا واش نسحقو. دونك اون اورا بيزوان دان اوف، زاس دان سيترون، un paquet de levure chimique, un demi-verre de lait, un demi-verre d'huile, un demi-verre de noix de coco râpée et le zeste d'un citron bien sûr, un verre et demi de semoule moyenne, une cuillère à soupe de farine et c'est tout. Donc نبداو في التحضير. سمحوا لي خياتي، نصف كاس سكر نسيت كامل باش نقول لكم عليه. دونك on rajoute un demi-verre de sucre à notre préparation. Donc on met l'œuf et le sucre et on mélange. Il faut bien mélanger avec un fouet manuel. Donc خلطوا مليح بالضرب اليدوي. ومن بعد نبداو نزيدو في الزيت بشويه والحليب. ضيفوا مبشور ليمون مع الحليب كي يديروا الحليب والزيت. دونك on met l'œuf, le sucre, l'huile, le lait et on rajoute le zeste de citron pour parfumer. Vous pouvez rajouter aussi une cuillère à café de vanille liquide en poudre. تقدروا تزيدوا فانيلا سائله ولا بودره. تحبوا تزيدوا في بلاصه الفانيلا نكهه الماء زهر، ما كاش مشكل. وهنا نزيدوا النواه كوكو تاعنا. Donc on va rajouter la noix de coco. À ce moment-là, on rajoute aussi la semoule. Donc بعد إضافة الكاس ونص تاع سميد نضيفو مغرفة تاع لا فارين، مغرفة دقيق أبيض. Donc après avoir rajouté c'est-à-dire la quantité de semoule qui est un verre et demi, semoule moyenne bien sûr, je rajoute une cuillère de farine et je rajoute un paquet de levure chimique. خلطوا كلش، خلطوا كل حاجه مليح. وجدوا ان بلا دهنوه بالزبده ولا بالزيت وديروا فيه هذا الخليط تاعكم وخلوه يطيب على درجه حراره 180. الفرن لازم يكون مسخن لمده 20 حتى ل 25 30 دقيقه. Donc vous allez le mettre dans un plat beurré dans un four préchauffé à 180 degrés Celsius entre 20 et 25 minutes jusqu'à 30 minutes minimum, maximum plutôt. بون في الوقت اللي يكون الحلوى تاعنا طيب في الفرن، لازم السيرو تاعكم يكون يوجد، ولا ما كاش طيبوه قبل ما تبداو تشراو في تحضير البسبوسه تاعنا. نقول لكم علاش. باسكو السيرو لازم الشربات تاعنا القطر تاعنا لازم يكون بارد، سي تري امبورطون، هذا شيء جد مهم. لازم البسبوسه تاعنا تكون خرجناها من الفرن هي تكون سخونه، والقطر تاعنا اللي هو الشربات يكون بارد. دونك une note très importante, le sirop on doit le cuire avant car il doit vraiment refroidir pour pouvoir c'est-à-dire le mettre sur le gâteau qui doit être chaud. Donc à la sortie du four, on met directement le sirop froid. Je dis bien il faut qu'il soit froid. Donc j'ai mis 2 verres de le même verre avec lequel j'ai mesuré la semoule et tout. Je mets 2 verres d'eau et un verre de sucre cristallisé et 2 rondelles de citron et je le laisse cuire pendant 15 à 20 minutes. شوفوا انايا البسبوسه نحبها حمراء. شكون كيما انا ما نحبهاش بيضاء، نحس روحي ناكل في سميد خضر. قد ما تحمر كي هي كي القلب اللوز، قد ما يجي حمر من الفوق ومن التحت، قد ما تجي هذيك البنه تاع بلي لو سكر وكراميليزي. واللي يحب يديرها بيضاء يدبر راسو. انا ما مقروط تاع الكوشه بون الناس الشرق نحييهم تاع قسنطينه وعنابه يديروه بيض ويجي صح بنينيتو بون بالصفوريه دوغي كلير. انا نحمرو نحبو حمر. دونك هادو سي ديغو، ديروا كيما حبيتو. انا نخليها تزيد تحمر شويه ومن بعد نطفي عليها وندير لها السيرو بارد. دونك
Mon gâteau au semoule est presque cuit. Donc, dès que je le sors du four, il faut rajouter le sirop. C'est très important et le sirop doit être froid. هاي البسبوسه تاعنا بعد ما طابت قلت لكم انا نحبها حمراء كي نشوفوها في الجوانب كاع بلي حمرت بزاف معناتها سي بون طابت ولا كان ملتهزه جاي تبان لكم مام لتحت طابت مليح انا ما نحبهاش بيضاء دونك ها هي درت واحد فردي باش تشوفوا بلي تقدروا ديروها في قوالب فرديه كي يكونوا عندكم ضياف ولا وليمه ولا هذوك الزجاجيه انا درتها في تاع الحديد غير باش تشوفوا درتها على جالكم هذه ومانيش حبتها خشينه بزاف دونك رققتها قلت لكم هذه حبه بيض يجيكم كمية معتبرة. Donc voici mon gâteau de semoule après l'avoir cuit. Il m'a pris 25 minutes à 180 degrés dans un four ventilé. Vous pouvez aller jusqu'à 30 minutes dans un four normal. Donc moi je le voulais bien doré. Pour ceux qui le veulent plus clair, vous pouvez l'enlever avant. L'essentiel qu'il soit bien cuit, c'est-à-dire de l'intérieur comme de l'extérieur, et du dessus comme du dessous. Regardez. Bon, si vous voulez mettre des moules individuels, c'est possible. J'ai fait un pour vous montrer. Donc soit en verre, soit en métal, c'est quand vous voulez. En inox plutôt. Donc je vais verser directement mon sirop et vous allez voir. ها هي البسبوسه ديالنا شوفوا هذه تانيك شحال تجي شابه اللي قلت لكم في ليمون انديفيديوال بون سمحوا لي منا بنتي نقبض منها دونك هادو تاني كيجيو شابين بريزونطابل فرديه ديروها هكذا ولا هكذا دونك voici mon gâteau semoule après l'avoir arrosé de sirop donc vous allez le voir dans c'est-à-dire l'assiette à servir donc تشوفوا في طبق التقديم نقول لكم الى الملتقى وشهيدكم في الجنه ان شاء الله وتهلاو لي في روحكم وما تبخلوناش بلاجه والدعاء تاعكم سلام. Donc je vous dis à très bientôt. Salam.